وہاب تبیں دنیا منی زند ءِ سباہے، اوست ءِ منی دوست ءِ منی جہد ءِ تماہے۔ لائبریری تہا من گوشاں، اگر جستیں اے کتابانی ساتھ ساتھ اگاں بلوچی کتاب، بلوچی کتابانی تہا شعر و شاعری یا کہ نثر کتاب گوں بی، یا کہ مڈل اسٹینڈرڈ اسٹوڈنٹ کہ ہستاں، آ ہم جستیں مطالعہ کناں، آہن دلان توکا ہم جستیں کتاب مہر و دوستی پیداک بیت اور کتاب دوستی ءِ ساتھ ساتھ جو ہستیں بلوچی ءِ توکا مہر و محبت زیادہ بیت نا۔ من امید انت کہ جو ہستیں نا شما اے بابت ءَ دیمترا دگہ انشاءاللہ۔ احوال کنے۔ انشاءاللہ ما دیما گپ جنیں، دگہ رندے بلوچی ہم جنواری ءَ کاریں۔ یک رندے پدا ما ترا دا وتی میتگ ءَ اے لائبریری آرگا جو ہستیں نا وش اتک کنیں۔ وش آمد۔ ہمے سال ءَ، دیمے سال ءَ کہ من پدا اے سال، اے شمئے اولی سال ءِ پروگرام ءَ، دومی سال ءِ پروگرام من کاں انشاءاللہ یک کلاس رومے بھی ادا بنی، ادا میر عبدالغفور کلمتی ءِ نام ءَ یک لائبریری بھی بنی۔ وتا زندگی ءَ کشاں۔